أحمدك يا الله كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، والصلاة والسلام على البشير النذير والسراج المنير سيدنا ومعلمنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. از الله مهربان دعاگو هستم که گذشتگان همه ما و شما را رحمت و مغفرت گرداند و زنده های ما و شما را توفیق و هدایت نصیب گرداند و هر یک تمنیات و مقصودهای نیک ما را الله مهربان با فضل کرمش حاصل بگرداند. برادران خیلی عزیز و خواهرای خیلی گرامی، می پردازیم به چندین سوال هایی که در نزد من هست، برای شما جواب می گردانم. یکم سوال آمده است که بابای حاجی، دختر داشتن از پسر داشتن چی فرق دارد؟ بسیاری پدر و مادرها پسر داشتن می خواهند و به دختر اهمیت نمی‌دهند. برادران عزیز، خواهرای خیلی گرامی، حقیقتا سوال بسیار سوالی درکاری با گفت مردم عین مدعا. دختر داشتن از بچه داشتن چی فرق دارد؟ بسیاری از پدر و مادرها دختردار می شوند، ناراحتند، مصیبت زده‌اند، غضب آلودند، خجالتند. سبب در چیست؟ الله مهربان برادر است، خواهر است، کسی سوال داده است، اولا برکت یابید. اول من فرق اینها را گویم. فرق در ترکیب هست، ترکیب در جنس هست. مثلا خداوند جنسی زن از جنس مرد مقصد در بین اینها فرقها هست. جنسی زن ای جنسی مرد فرق میکنه. خب با شکل هامون بینید، یعنی در جنسی مرد الله مهربان گذاشته است چیزهایی را که در زن نداده است، در زن داده است، در مرد نداده است. یعنی باز یک بار دیگر میگم، فرق فقط در شکل و در جنس ما. بعضی خصوصیت هایی که مقصد زن دارد مرد ندارد، مرد دارد زن ندارد. لیکن فرقی که امروز مردم ما گذاشته است که بچه را از دختر بالا میدانیم، این دادران و خواهران عزیز ناسپاسی و ناشکری در عطیه خداوندی هست. حقیقتا این گپ بسیار جای خودش دارد. هرگاهی که اگر این صحبت من را گوش کننده کسی مبتلای همین باشد، اون کس درک میکند که
ما یا کاری خطا کردیم یا گپی همین حاجی برای امروزه ما بسیار مهم است. برادران و خواهران عزیز، الله مهربان در سوره مبارکه شورا، ما هم سوره شعرا داریم هم سوره شورا داریم. در سوره شورا در آیت 50 الله مهربان میگه لله ملک السماوات والارض یخلق من یشاء یهب لمن یشاء اناثا و یهب لمن یشاء ذکورا او یزوجوهم ذکرانا و اناثا و یجعل من یشاء عقیما انه علیم قدیر. صدق الله العظیم. برادران و خواهران عزیز، الله مهربان میگوید زمین و آسمان و هر چی بین زمین و آسمان هست همه ملک من است. یعنی مالک همه این الله میگوید من هستم. و الله مهربان از دیگر قدرت خود باز برای ما گوشزد میکند. یخلق من یشاء، هر چیزی را که خواهم خلق میکنم می آفرم. الله مهربان باز گوشزد میکند اگر خواهم به شما دختر میتیم، اگر خواهم به شما بچه میتیم، اگر خواهم دختر و بچه برای شما نصیب میگردانم و در ارادم هست که زنهای شما را نازاینده بگردانم. و الله مهربان میگوید که من به همه چیز قادر هستم. از این آیت برادران عزیز ما درک کردیم که دختری که در خانه شما تولد می شده است، الله گفت که در او اراده من رفته است. یعنی من خواستم که برای تو دختر تیم، دختر دادم، اگرچه تو میخواستی که بچه شود. بسیاری نفرهایی هست که میخواهند که دختردار شوند زیرا از بچه دارند. الان میگن وقتی من خواستم که برای تو بچه تیم، بچت میتم، اگرچه تو میخواستی دختر بیابی. برای بعضی از شما من هم دختر دادم هم بچه دادم و خاطراتون جمع شد. بعضی دیگرهاتون در آرزوی فرزند بودین و فرزنددار نشیدین و من شما را فرزنددار نکردم، اگرچند که شما تمام طبابت روی عالم گرفتین ولی در مسئله آوردن فرزند عاجز آمدین. بله برادران عزیز و گرامی، به این آیت قرآن ما فهمیدیم که دادن دختر و دادن بچه همه ای نزد الله بوده است. یعنی اگر به این آیت قرآن ما اگر خوب اندیشه کنیم، کسانی که اکو در دختر و در بچه وقتی شما ناراحت میشین، وقتی که شما مقصد غضبناک میشین، غمگین میشین، شما دانین که در مقابل آن چیزی که الله خواسته است تو مقابل برآمدی. یعنی برادر عزیز و گرامی، بسیار یک گویم کار بسیار خطرناکی را، بسیار یک اندیشه خطرناکی را در خودت گذاشته که در آنچه الله میخواهد تو نمیخواهی.
аллоҳи меҳрубон оятҳои қуръон дорем. мегӯяд бисёри чизҳое ҳаст ки барои шумо бисёр хуш аст, лекин вай бад аст. бисёри чизҳое ҳаст ки барои ту бад метобад, лекин аллоҳ мегӯяд дар ӯ хубист, дар ӯ хайр аст. ва он чизеро ки аллоҳ медонад, бандаш намедонад. бародарони азиз ва гиромӣ, ҳар касе ки агар дар омадани духтар нороҳат будӣ, ғамгин будӣ, аллакай донистӣ ки ин дар ихтиёри на ту будааст, на дар ихтиёри зани ту будааст. шоир мегуфт бо ихтиёри ҳақ набуд ихтиёри мо. он чизеро ки аллоҳ ихтиёр кард, ба ихтиёри мо коре надорад. бо ихтиёри ҳақ набуд ихтиёри мо. бо нури офтоб чӣ бошад широри мо. яъне бо нури офтоб, бо ҳамин махлуқи бузурги аллоҳ, оё аз рӯи ақл аст ки мо бо нури офтоб ҷанг кунем? яъне ба он чизе ки иродаи аллоҳ рафтааст, он чизеро ки аллоҳ мехоҳад, ту бо иродаи аллоҳ ҷанг мекунӣ? ҷаноби абдулқодири бедил мегӯ адабгоҳи муҳаббат нозу шӯхӣ бар намедорад. и гӯем феъли нозу нузу, и феъли мақсад қаҳр кардану, и феъли нороҳат шидан там пеши оча отада кун. и адабгоҳи муҳаббат нозу шӯхӣ бар намедорад. пеши ӯ аллоҳи меҳрубон нороҳат шидан, занта ҳақорат кардан, ё худта маломат кардан, ё сарта дар девол задан, ин нозу нузу, ин нороҳативу ношукрита дар пеши ҳамон нафарҳое кун ки ӯ бардошти ира доранд. ира пеши аллоҳи меҳрубон ҷаноби абдулқодири бедил мегӯяд накун, ки худованд нозбардору шӯхибардор нест. ин оят, бародарони азиз, барои касе ки андакаки шуъур дошта бошад, вақте духтарак ки ба дунё омад, бигӯяд аллоҳи меҳрубон ман розӣ ҳастам ба он чизе ки ту розӣ ҳастӣ. ба чизе ки ту розӣ шудӣ, ба чизе ки ту додӣ, ман розӣ ва шукргузориша аллоҳи меҳрубон ман ба ҷо меоруму барои ман тавфиқе ато кун, барои ман бин қуввате ато кун ки ман ин духтарака нек ва хайр тарбия кунам. як қиссаеро ман меорум. як марде буд, мегӯяд духтари аввал таваллуд шуд, мисли ҷавонои беақидаи имрӯз, ҳамон касое ки аз духтар нороҳат мешен, ғамгин мешен, ғазабнок мешен, ҳатто як хеле зана ҳаминҷо партофта бад дар сафар мебироед ки зани ман духтар таваллуд кардааст, мақсад девонагию бешуъурита нишон метӣ. мега вақте духтарак таваллуд шид, бисёр ғамгин шид. дуюм духтараш таваллуд шид, аз пештара да бо бадтар шид, дар ҳақорат кардан гузашт, нороҳатиро бисёр эҳсос мекард, ғамдор буд, ғамгин буд. сеюм духтар таваллуд шид, боз ҳамон нороҳатиш. чорум духтараш таваллуд шид, бисёр мақсад ин мард нороҳат, мардак ғамгин,
مردک خودش در بین دیگه مردها خجالت احساس میکرد، خودش حتی مردک هم دیگه قریب نمیشمارید. با بعضی رفیقا و بعضی مثال همنشین های ناخوبی هستن که با میپرسند روبه یا شیر، یعنی گویا که بچه‌ک شیر بده است و دخترک روبه بده است که در این حرفات حتی پیش خداوند جواب میگوید که نعمت الهی را مقصد تو اینش از اینش مقصد برتر میدانی. وقتی ناشکری کرد این مردی که 4 دختر آمد، میگه 5م فرزندش بچه شید. لیکن وقتی 5م بچه تولد شد، 5مش بچه تولد شد، خداوند دختر یکمی که به دنیا آمده بود او را جانش گرفت.